مرة شان فرصت إيرفان كيف بشار؟ ناف كيريت أجود مغر فرصت شمني كي باشس آور يوت كوش كار شيزي من جس آور أجس كيس برس همي يوت كوش كار شيزي وش فلق إيرفان قسم شي أغنى دائم بس بس إيرفان قسم شي أغنى آئي بسي ترارا بس أدا تيخش خبر فلقن كي أجكر أمي آئي كات إني زها أسكن أمي آئي كات كرا فلق صحيح كان ناود بأوش سلوش بقان صحيح كان سكبر خوشي بوشي أوكيش إرفان أزمان بإرفان السوري أزمان بإرفان أزمي أكون دوك إرفان كيف فلا كيريا تيوسا؟ كيريا تيوسا. أما هي تيوسا بس وجهت سي كيز فونس بركة كيريا تيوسا وسا مول فيك. إرفان كيريا تيوس لالا وس ٹھیک بيجس ثوتة مي بانون قسم ما زنا غارس ما جه هات قايم يا آسان. مي وس نك بتا سنا مانك نيت كمان. أما هي ثومي إرفان قسم مي وس نك بايت سنا زارك إرفان قسم. ما هي بلوكس أموج ترى ثوت ما تقول آخر. باتي ثوت. فلا أفكار نيا بركة. جی میں ہوں اس دل کی آرزو تنہ اس نے بچے حقا ہونے کی ہیں فلق کیرے تشیس کیا زبادہ ہے بنا شیس نے عرفان بادا یا شو خوشی ہوند آسو بشیس منا یہ شا خواب کی نیچے حقیقت بشی عرفان من زنو استاق دیا مش فلک کب کب سے کب اگر نے چھوان تو ملوں تاکتی ہی ہو رس بھائی مرد دیمی پاگل بس ایک گندہ یم کہتا ایز بیکل کہت کارا باہر دیبار نے ایزنی تھالا کیم کہت کارا بنا وانے ایمی باکی میں اشی جاہ چیز ہے باکی باکی مولے فلق آپ کو پتا ہے عرفان جو کہتا ہے وہ کر کے دکھاتا ہے فلق یہاں میں چاہیے خطر مومیلیا گفٹ ہے روز ریڈ فلق کری قبول کریا تھا کچھ خوزان کیا شک فلق یہاں میں چاہیے مجھے بڑی بس فلق بنے سو تو ویسا سکر سے پائی دیر باقی تھا عرفان خجا گھائی دیر سے پاک پائی دیر میں چاہیے ساتھ پرمو چاہیے سے کھارے بیج خوش روزی فلق عرفان ہے کری چاہیے مجھے کہتے بنش دی بسار کسا کوس ما دا روز بل فلک بل یو بل بھوی کولاک ترا فلک لا گیا بہٕ چھس نہٕ ہیٚکان تٔمِس پونٛسہٕ تہِ ؤنتھٕے مگر ژےٚ کیاہ وَنے بہٕ مےٚ سۭتۍ کیاہ سَپدِ کیاہ وَنے عرفان بہٕ چھس نہٕ کِن دۄہ تلوارن منٛز عرفان ژٕ حظ سَمجھکھ مےٚ غلط مگر بہٕ نہ چھس نہٕ غلط یا چھُ خۄداے سٕے پاے مےٚ سۭتۍ کیاہ سَپدِ مےٚ دِزِ معٲفی عرفان خۄدایا کانٛہہ وَتھ کَڑ میانہِ خۄدایا کانٛہہ وَتھ ہاو
لالان يا بسان لال شو قومت هذا لالا باشي سجاني موجب كارا يا مالي سابا مين از دلس كيح شو قومت باشي جي صوري جاني موجب گنکار گنکار آ کماش شو اے بجرا مت شوس ولی ولی وایجو وایجو اند السلام علیکم وعلیکم السلام وارک واس فور کورس ہت ہت ٹھیک اس پتہ شوس ٹھیک اسو پتہ فور کورس تو ایسو ٹھیک شکر اس خدا اس کیت گنکار کیت تم سس کیمرا سترا نیا پر پمت ولی وایجو بی اسا انز کی گیر بگم تمو بسم اللہ الرحمن اس کے سکور ہنس گنکار اس سوز خدا اے زن هی یانتی خور راچه ستاچه جهد سگی تاز گیتی بس کری چای کف چای کی تھے کن کوری اے کیسا چھو کرا چای دام بلا کی تھے کن چای دیو کوری ز پاتھر نا کی چای تھے کن چای جن کن ضرورت کیا نترو پیالی تھے گئی تو اس کرو کتا باتا بیس پاتھر ٹھیک وانزا کوری کار بگ درا گن کا کی تے تمی ہس چھ چائی یوت بترس اپور فہمت تا ائی توس نس کی ہن تمیز کرے میں رات فون تمیز اور گسن نظر تے جی تو بو مت تو ور می کس جگا کوری ات نس خوش وے افریش تے انا زا خوش چھ سلام اللہ تعالی کرنے وار وقت کرنے تو گیس مونی پتان وار یا سختی خوشی آرام انشاءاللہ رحمان خدا قریب وگیا بیتی عزت بے ویسا مسیونز مورز بار کال پیٹا شیزن کال تے ناشتے گئے صبح سے ناشتے گئے مگر انس پیٹا نظر تھا ہوئے ہر ساتھ آشا بنیا رہ گو بھئی انس مونی سے یوزی آمد بشر آمد آمد بنگام پیٹا تو وہ گو میں سیئر ونکس اللہ تعالیٰ کرنے بایا تو بے پاپر گیا امیس مہنجز دیب دا سوسام کی بے ہے روب کرنے آباد لالا رشدار ہم سایا چی سری کوش مگر بنا چا سی کوش بنا چا سی کوش لالا بنا چا سی حکان چا بھائی ہے تو وہ نہیں کیا مینس دلس کیا ہے چکترا من کس کو دائی کس چون بوزن بو عرفان بنا ہیکے نہیں چھ فون تلے باشس دپن چا گسی می نفرت دی گچ کیا کر باشس مجبور فلک ہے صرف فوت لانی رات پر تل میں کہیں فون خیرتی گسی آسکر پیٹ دیسی ہم اس کے میں لول گفت سچ سوز نہ واپس فلک میں ہون فون کیا چکنے ریسیف کرے
مناش انت ناف فكري تكي هقي راها تاما ياسك سكوش بيسوتون بنا حابين نسوان طولي التيلفون بيسوتون مش بس خير هدي غزا غور سمخه بينس اصبان وش غور فلك شي ٹھیک کیشن فون دلا فلك کی جور کرا فلك ورنا تگازنی فون دلان یور اور سستا وے سن فون دلان بی تگیا کران یور سکولا می تگیا پر کران تا باش حرام تگیا چ یور کران خاص کر تو سوچ می کتے فون کری چ ویٹنگ مست دس کری مان تے تو می اون فون بی می سدس ویٹنگ تے شی دماغ برابر سمجھک ماگ بر بٹھا مت صرف ویٹنگ صرف ویٹنگ ہے منے منک سے فلک واریا منے منک سے واریا اخس کو ویٹنگ مست بے ون عرفان اپوز منا بس نے ویٹنگ مست بے شک منا چاکا مغبر پیٹ تلا پاکستان زمیرا فلک مہتر اوتر فکر کتا دلیل چھ دل تے سو گفٹ میں گھر سوز واپس تا پرتن تو تے سو فون ہی سوتے میں اخر دلیل کیا چھ وچ عرفان باچ سوچان اس بڑا ہون میں پانی ریلیشن برو میں نے اصلی امید سے ونا کیم کتھ ونکس میں ہتا کیا ہو سو سوچا کم کھا بس سوچا آج سے ہمارا نئی بہان فلک یہ اگر ونم سے اسی ہی حسن ونم یہ اسی ونم سے اہم برکتی وہ بولتا سنا آئے وہ فاسی حسن بس سمز باگ تیری ہے بس واتس اجک سے ناو ترائیت فلک بنایا حق میں چاو رہے زندر ہو جیتا اتنا چھن واد نماز بات کی ہی نہیں آرام وہیں یہ گو دیگو وہیں چھتے چاپا معافی مانگا معافی مانگا لیا چاہ سہر کا صاحب مانگا کو معافی مان جی میں زندگی ہوں نا چکنا چھ سوچا چھانی بابت ہے ترائی میں سہری مگر کم از کم سوچ میں زندگی ہوں دی بیا چشی آئی می مز دراؤں ہوتا نا ایرفان میں ترہتا ہے یا لیتا نا بوجی فلک تنہیں سوچنے میری زندگی ہوتا بایسو منا بھنی ہی کیسے کم خواب ہو سوچا کیا ہو سوچا ہے بابا سوچا ہے بوجی فلک ماں کر میری زندگی بارا کہی تاما ہی صدر آزم دے واپس فلک ماں کر میری زندگی بے بارا بھائیس مار جب میں اوس رشتہ سہم مک لیا میں نہ رہ دینے کی ہے نا فلک بوس فلک یکر بوس یکر ماں کر میری زندگی زائے سیکھوٹ زبت تباہ ان کے شام میں ہی بھارے بنا فلک فلک تم دو کے یان فلک یہ من دونے سے بنا عرفان بنا حکر سے بنا رجت فلک دل سنا پکی نہیں فلک کے لیے بکوں جس میں نے زندگی میں لو کچھ فلک
Come on, Colonel, tell me. Come on, come on, come on, come on, Irfan khuna bhi Irfan Irfan khuna Wada banne ma doctor khuna bhi wada Irfan asar wada Irfan sikha wada Halak sikhar mohabbat nasib ya mat baro je zindagi bhar se mohabbat kara میانه اشکو میده بیدادا خدا ایسا بارا میں اچھا ہیشی کرتا باسی عرفان چلی میں خطر صحیح کیا بے خدا ایسا بارا اور میں تو اجھے خیال